نسترعى الانتباه لبعض ردود الأفعال العنيفة والطريفة واللطيفة. نتمنى لكم مشاهدة ممتعة. هاشتاك فريق البرنامج. ما لقينا أحد مثلك يتحملنا ويرضى، من يطلع للجن يوقف قلبه ونبضه. هلا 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 باللي اجا، كل شي ما حكى، بقى خايف بقى ما يدري شقى، فخنا من وقع الى جن طلع سوى بلبلة. هلا مية هلا وهلا هلا برحلة الصيد نطلع سوية، وحدك نعوفك جيل القضية. برحلة الصيد نطلع سوية، وحدك نعوفك جيل القضية. وهلا هلا وهلا هلا. بصعب دروب شغلة من حمات، داسلها وفلات والمقلب حلا. هلا ومية هلا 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 برحلة الصيد نطلع سوية، وحدك نعوفك جيل القضية. برحلة الصيد نطلع سوية، وحدك نعوفك جيل القضية. هلا هلا وهلا هلا. الشركة الوطنية للصناعات الهندسية، علامة الطحان. بأحلى وأجمل تحايا نحييكم وبأجمل يوم نمسيكم، ورمضان كريم علينا وعليكم. ضيفنا لهذه الحلقة، يعني ضحيتنا لهذه الحلقة، الشاعر المميز المبدع المتألق لبيد هاني. عليكم السلام. شلونك؟ شو اخبارك؟ شلون صحتك؟ الله يحفظك. شلون صحتك؟ ان شاء الله. الله يحفظك. شلون كيفك حبيبي؟ نور بيك. شلون صحتك؟ حبيبي سعيد. ما طريق تعبكم؟ لا الحمد لله سهل اليوم الطريق، واخونا اليوم ويانا. اسود اليوم خالي. اليوم الحلقة حتكون توب حبيبي. شلونكم زين؟ سعداء بيك والله. بداية برنامج رحله صيد مع النجوم، كل ضيف اللي يجينا هو يقدم الحلقة، يعني الحلو بالبرنامج انه ماكو مقدم برنامج، تفهم شلون؟ الضيف اللي يجي هو اللي يقدم الحلقة لنفسه. تمام. okay؟ تحب قدم الحلقة. السلام عليكم. حقيقة أنا سعيد أيضا بوجودي بالعراق، وسعيد جدا أن أكون في هذا البرنامج الجميل وبرفقة النجم العراقي الأستاذ ذو الفقار خضر. أتمنى تكون حلقة جميلة، وإن شاء الله يعني نسمعكم أعمال جديدة ونحكي لكم عن أعمالنا القادمة، وإن شاء الله نصيد. إن شاء الله. شو تحب؟ أنا كلش سعيد اليوم بهذا المكان الحلو والهادئ والهواء النظيف والطيب، ويا الشاعر الملتزم أستاذ لبيد. يا رب إن شاء الله نستمتع وياكم وتستمتعون ويانا بهاي الحلقة يا رب. حياكم الله. هاي الطلقة الترحيبيه تموها باتجاه الفقرة. لا اثنيناتكم. شيني شلون اثنيناتنا؟ شيني حتى ما واحد. لا ترى بيارة فعل واحد العفو ذو الفقار. لا ترى فشلت فقعيه عقل انت. لا مو عباله ردة فعل والله قوية. يعني تجمل ما شوف يوميها. يلا لا مو حتى اثنيناتكم لازم. تعال اكل ازدادي لك. يلا يلا شفتك. لا هو لازم يجي. يلا امي ويا شوف وقعت الذبانه. حبيبي هاي كسر يدك. هاي شلون تنكسر؟ كسرها بالقاع. هاي جيبها يمي بعد. وبعدها متيبه جديدة هاي. حبيبي هاي لك. شنو؟ الباكيت هاي. هاي مال احذية؟ هذا هواي. هذا هوائي. خلي بجيبك، هاي هوائية. باكيت وباكيت، شوفوا مشاهدينا الكرام، باكيت وباكيت، طبعا بس اثنين. وهاي بس اثنين. هذه الطلقة اللي رموها ذو الفقار ولبيد اكيد راح تبقى شلون نقول ذكرى اكيد. حبيبي يلا موبايلاتكم. اي موبايلات صاير. ارجو المعذره حبيبي. okay ذو الفقار ايضا. خلي الموبايل هنا. اي okay. اخاف. الو صدق اعطيه silent بس حتى خاف. يلا silent. يلا نتوكل بالله. يلا. شلون؟ اشتاق لك. ينزين اكو طيور عاد من جذع النخل، يعني هسه طلقه واحدة كلها تهج. ليش ما تحطون لنا شيء نهدف عليه نضحك عليه؟ اضرب على هذا اكو طير على جذع النخل بس من جذع. يلا لبيد. جدها لبيد. طبق فرضه وشعيره. اي طبق خوي طبق. طبق. راح توقع. اخره. يلا هسه لبيد قبل لا نطلع قصيدة هيك يعني هيك عنون صغيرونه؟ ايه okay. على الاجواء هيك. okay ايش تحب اقرا لك؟ قاري اليوم قصيدة بحيث من تنزل بالبرنامج نقول هاي القصيدة هي الاخيرة. هسه راح اقرا لك مقطع وبعدين القصائد غير طوال؟ اي okay. تقول حكيت. اي حكيت الما رضيت بهجرك احكيهن. الله. امس كل السوالف سولفت بيهن. الله. امس غنيت بس ما فهموا وش غنيت. الله. انا وياك بس نفهم معانيهن. اي نغنيهن قبل ونموت من الشوق. نغنيهن قبل. أي. ونموت من الشوق. أي. مثل موت الشموع بنص وانيهن. الله. مثل اللي يعود للبيت اللي يعوف سنين وراجات التبوس جروف شاطيهن. امس غنيت بس اتخيلك وياي تتلمسين الجروح وتغطيهن، ولو تعبتني بس بتعبك انا ارتاح. هن جروح بس حلوات خليهن. الله. اخ صقر ذاك وقعه. شنو وقع هذا؟ هذا ديك مو شنو؟ الله ذكرتني ماوكلي. ليش؟ هاي تطلع طوط. يا طوط. والله كل ما اشوفه ما يتقلبون. خير خمكش. ما ابن ابو البستان. ابن ابو بستان عنده وتقهر عليه. ما ادري. الله يشفيه ان شاء الله. خطيه. كل ما اجي اشوفه مرات قاعد يقعد على مود ال location. اي اذا ارتب بيه بعد شاب. شوف الشط حلو. هذا دقيقة عنه. لما الشط عمله ابراهيم. ابراهيم وين من هذا البستان؟ طيب هو قاعد دقيقة اسلم عليه. يلا. برهوم الله يساعدك. زين على غير قناة، بس هو مو زين. شلونك؟ زين، شو اخبارك؟ السلام عليكم. السلام عليكم. ضيفنا اليوم عندنا برنامج اهلا وسهلا. لبيد هاني. اهلا وسهلا. هياته وين ايدك؟ السلام عليكم. ايدك اليمنى هياته. شلون غاتي؟ شلون كيفك؟ عيني. الله يحفظك، شلون صحتك؟ الله يحفظك، رحمة الله عليك. الله يخليك حبيبي. اهلا. شلونك قلبي؟ ابوسك. حبيبي. شلونك؟ الله يحفظك شنو حبيبي. جابك هنا؟ والله جيت من الصبح. يعني الصبح على بالك شاطئ معود. والله مخابرتني من البارحة. كلش فرحت. والله وانتظرتك. والنعم والنعم. من البارحة قاعد له والله ما يستاهل الولد عشان قدام. يستاهل يستاهل. والنعم منك. حبيبي الغالي. بس شلونك هنا يعني شط قبالك تعرف؟ لا ماكو شيء شاء. عينك شلون صارت؟ والله عاد الله بقت سوينا العملية والله. هسه هاي مشافه ان شاء الله مشافه. اليمنى ما تشوف فيهم مو؟ لا والله ما اشوف. زين واليسرى هسه؟ بقى سوينا العملية بقى على الله والله. بس احنا وين نروح؟ يا ابراهيم عمي هنا قدام الخنافير صدق صدق. ابراهيم عيني انت هنا من الصغر اكيد رابط هاي القاع. ايه حيوانات هنا شنو الموضوع يعني؟ من الاخير والله موجود. يا ضيوفنا جايين لا اهلا وسهلا بيكم. هذول قلبك يعني ماكو شيء. اي طبعا. okay نبتسم. ايوه اريد خنزير هيمي ما سلندر اكو. موجود لا تخوفنا. نمر تكبر موجود. تطلع المغربية بالليل يعني هيك وقت ماكو؟ لا ماكو شيء. يعني قصدك احنا ورا صلاة الظهر نروح؟ لا هسه خلص على عادة باقي الحوار يعني على الشط لو وين؟ لا عندنا location. هناك عندك بار ثاني. بس هنا بس مجرد يعني اجواء متأمل وكذا. انا برايي يعني هيك جت فكرة ما تأيدوني بها لو لا. ابراهيم يعني هي مجرد نصيحات ناخذ يعني شو تقول؟ يندلهم؟ نعيش اجواء مو يعني ويانا مصور غير ويانا مصور؟ مصور ويانا؟ مصور ويانا؟ طبعا خلاص هو يندل المصور؟ يعني نخليه يعني شلون نقول شلون يسمعنا؟ شلون نقول نعيش اجواء ايش اكو بيه؟ بحيث نحسس احنا احسن منه او نشوف. ايه طبعا ايه فاهمك. بس هاي يعني ايه عادي جدا طبيعي. لا بس بال location لا انت تقدر تقدمك صاحب الارض اللي احنا بيها طبيعي. ممكن يعني عندنا CG نحكي بهذا الموضوع شوي بالطريقة. اي هم يعني لا البستان اكثر شيء اكثر شيء يا خنزير يطلع. يا اسد راعي. وتم اقرا قصيدة تعرف القصيدة. لا قصدي وقف على صفحة اخبز لك يعني بدك اي يعني قصدي يعني مثلا هم اقرا لهم. اي هسه زين. عندك قصيدة عن الخنازير؟ لا والله عندي مال اسود بس ما شنو؟ ها؟ شنو يسألوه؟ شنو؟ ما انت اشوف شيء انا. غير زلمة قاعد هناك. ابراهيم شنو زلمة هنا عنده شعر. شنو؟ لا ماكو شيء. شنو هذا الزلمة قاعد؟ والله ما اشوف شيء. والله ماكو شيء. زلمة انت عنده شعر طويل. لا والله. والله العظيم. ما اشوف شيء عمي شنو ما شو هذا اشوف. كل شيء ماكو. انت شوف شنو؟ غير كل شيء ماكو. لا اكو كل شيء ماكو البستان كل شيء ما بيها. يا هذا كل شيء ماكو والله. ماكو شيء عمي ايش بيك؟ خاف ترى والد. ترى والد يا معود. ترى يا الله عمي. سالفة طويلة هي شوية. البستان مهجورة يعني متروكة قديما من زمن اجدادنا. نعم. اي. ايه. فانتركت وتعرف زمن صارت فيها والله يبعدنا. نعم نعم. الله لا يعود ذيك الايام وصارت. نعم. فهي انتركت منها ما خلى حد يدخل لها ولا حد يجي فيها. شو وقت دخلت للنوم؟ والله يمكن مرة تقريبا 20 سنة 23 سنة هيك. تعرف البستان. متروكة بقت هيك؟ اي بقت متروكة. لا مده. بس انا جاي اشوف النخل مكربيه وهاي يعني زين يدكم بيها صار. اي هاي بالجديد رجعنا. والله يعني من استقرت الامور؟ ما ندخل. زين هاي بايام المشاكل وقتها. استاذ من بس تاخذ البطاريه. يلا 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 okay بس خلي خابر سيف. تليفوناتك وين؟ يم توفيق. انا عندي تليفون هسه، خلي خابر سيف. اقول لك اسمه. خليه؟ ايه خليه. ما صارت بيها مشاكل امنية هاي القاع؟ والله صارت. احنا جينا منه. يعني منعوا واحد يدخل لها البساتين قاطبة الراشديه كلها شوية تعرف. صارت حالتها خطره وضع. لما اي حبوا منا. ايه. ونظرك شنو؟ ما قلت لي والله نظري خاف شخص اسف يعني بس. لا عادي ما بيها شيء. نظر احنا كنا ما نخلي احد يدخل وحده للبستان تعرف. اي قاعد قتل. اي والله. ايه تعرف شاب ومندفع. دخلت للبستان وحده غروبيه هيك وقت. اي فما اعرف كان كذي قدام شوية صارت عندي هيك شلون الطيف او فشي طلع عاطب بوجهي وهاي شلون العيطه تعرفون. شلت انشمرت من اثر الوقعة صارت عندي عين يعني فقدت اليمنى. وهاي الثانية بقت سويتها عملية وبقت يم الله ان شاء الله. وشلون لقوك؟ والله خابرت على التليفون، دق علي صديقي. ايه فقلت له انا بالبستان وهاي تعرف يمكن صارت الساعة 8 بالليل هيك تقريبا. وحدك بقيت؟ ايه يعني انت جيت بغروب. غربية يعني الغروب. قبل شوي قال حيوانات طلعنا غروب، خاف حيوان طار شيء او ما اعرف بعد هي صارت. انا تقول لي جني. احنا عندنا antibiotic. اقول لك ما عندكم غير سلاح. الراجل يعني لا جديات هم رحت زين، هم رحت امور روحانية هالسوالف؟ والله رحت قالوا يعني البستان متروك وقديم صارت فيه حالات تعرف مال طائفية وهاي. الحمد لله. جلدك ازور. اقول لك هسه وين الشاي؟ خله خبر سيف. هذا location انت خبر والله ما بس خبر راح الوادي. بدون شاي. اي يابا الشاي وايد طبختك موجود هيك بالطريق ما شفتك وقت قديم شيء. اكو غرفة بلوك مسعفه هيك يعني. ايه ايه قديمة شوية تعبانة. ايه ايه موجودة بها غراض وهم بير محفور بيها من وقت موجود. بئر يوسف. يعني اكو شغلات شاي وكذا. اي موجود. وزين شنو بيترمز لو دار لو نسوي شنو بي موجودة غراض مال مي نظيفة وهاي. والله تعرف. زين خبر سيف. خلنا خابره. زين شنو هاي نار هنا؟ هاي كانت مشعوله الظاهر. ها تشعلون نار هنا؟ هي قديمة يجون هنا يصيدون. ها سيوف شلونك؟ والله من اعطينا. الو الشبكة ماكو. الو دز لي message قال هسه ثواني واجي. نعلقها هاي؟ لا خلينا. انا قافل على الشاي، انت مو شربتنا شاي الصبح؟ يا معود بعدني والله راسي وجعني. سوي شاي اشرب مال البستان. هسه يجي ان شاء الله. عم يختلف مو مثل صدق والله العظيم اليوم صدق رحله سفاري. اي بشرفي. مو قلت لك لو جايبين ياني؟ مو؟ يلا على الجايات. توكل جايات. ما رايح يعني. حتى البقي يروح. شلون مال الفياض؟ الحمد لله بخير. والله والنعم. نعم منك. ما عندك نفط هنا؟ ما جاي تاخذ. ماكو. ما جاي تاخذ. قاع رطبه. شغله بحشيش يابس فشين يمك. اقول لك ساعة الكاميرا داير لو واقفة؟ لا غير اخذ البطارية وراح. لا يابا. والله. تعال. اذا لا تفجر هاي عادي يشوفوه بالمونتاج. تفجر على الكادر. طبعا. اقول لك انا غاسلين اللي حشيش وحاطين. صدق شنو؟ لا دير بالك نشوي. لزم. يا الله. اي قبت. وين جيت؟ وين هذا الكوخ حبي. اي طرق. والله الشاي اذا صار ربع ساعة اسوي مشكلة. يعني كل عقلك انت جيت من عمان لهنا على مود تصور رحله صيد مع النجوم؟ يا نجوم يا رحله صيد. هياتني دير بالك، قوم قوم، هاي نار قوية. هاي شنو؟ نار نار، تعال تعال جاي. ذو الفقار تعال تعال يمي، دير بالك. خليك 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 خليك. هاي اولها شفتوه؟ بلش الارتباك عنده والخوف والحيرة والشك وما اعرف شو يريد. قاف على روحه، هو عنده ايمان مطلق بهاي التفاصيل مال جني وهالسوالف. يلا شباب بلشوا. خذنا عليه. وين وقع؟ وين وقع؟ ما تدري غير هي كاميرا خفيه. ايش قلت لك؟ والله قلت علي قلبي، والله قلت لك. شلونك شلونك؟ هاي سوالفك؟ يعني مجربك انا شفت هناك. جيبوا مي عمي، جيبوا مي. شلونك تمام؟ يعني مشربك جايبيني من دولة لدولة يسوون لي اي شيء. بس طيب الشاي فقار. شو طبيعي؟ اشكرك. انا شنو قلقني من قال خنازير هناك؟ شنو؟ شعر من كسرية؟ والله ما ادري. جايبيني من دولة لدولة. اكثر شيء خوفني بصراحة انا ما خفت كلش يعني، بس لمحت يعني اخويا من طلع لابس اسود، هيك لمحته لمحه صح فقار. فقار لو صح ورا شوية كان اي ما شاء الله خلق على غزل. زين شو اسمه الجنيه اللي قاعدة يم النخلة، انتبهت لها انتبهت لها انت يعني انتبهت، وبصراحة قلقني بصراحة. من جيت انا اعزز الموقف اخوي. هو جمع على المنطقة. حبيبي شنو واحد سافر ترجع؟ شنو انا اجي بعد العراق؟ قبل رمضان ب4 اشهر ياخذك وياي عندي هنا. سعلوه سعلوه. يلا اخر كلمة القناة رشيد، الحلقة تبث ما عندك. okay الحلقة تبث، المهم يعني الناس يكونوا سعداء. لا بعد واقف. لا حلقة تبث، حقا انا سعيد جدا انه طبعا رمضان كريم لكل اهلنا العراقيين والعالم اجمع. رمضان كريم واتمنى لكم السعادة والنجاحات المستمرة. سعيد بوجودي بالعراق، سعيد بهذه الحلقة، طبعا من حقك تبث، وتحياتي لمؤسسة الرشيد، انا اعتقد ابن هاي المؤسسة منذ تاسيسها يعني في مكاتبها بالدول العربية وفي بغداد. بوساتي تحياتي. تحياتنا لكم، ونشوفكم بمقلب جديد وضحية جديدة. مساء الخير على الجميع. طبعا غادرنا بغداد بعد زيارة مثمرة وبعد المقلب اللي سواه سيف البياتي. وشلون احنا يا سيف البياتي يعني راح نبطل بعد ما نجي لبغداد من ورا مقالبك. تحياتي. الشركة الوطنية للصناعات الهندسية، علامة الطحان. ما لقينا أحد مثلك يتحملنا ويرضى، من يطلع للجني يوقف قلبه ونبضه. هلا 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 باللي اجا، كل شي ما حكى، بقى خايف بقى ما يدري شقى، فخنا من وقع الى جن طلع، سوى بلبلة. هلا مية هلا وهلا هلا برحلة الصيد، نطلع سوية وحدك نعوفك جيل القضية. برحلة الصيد نطلع سوية وحدك نعوفك جيل القضية. وهلا هلا وهلا هلا. بأصعب دروب، شغلة من حمات داسلها وفلات، والمقلب حلا هلا ومية هلا. هلا هلا برحلة الصيد نطلع سوية.